سئیں تمام بڑے ساول سیاول اور بہت خوبصورت آواز دے وچ خوبصورت کلام سݨیندے پئے ہن طارق سئیں دا۔ تے میں ہݨ دعوت ݙیساں جناب روہیلہ آلا توں آئے ہوئے مہمان شاعر، خوبصورت ٻال شفیق شجاع بنسل سئیں ہوݨی تشریف گھن۔ اتے اپݨے نال ستار خان گاݙی سئیں ہوݨی وی تشریف فرما ہن، غلام خان قریشی، رمضان قیصر، مشہور صفدر صاحب صفدر، انہاں کوں اساں ویلکم آکھسوں۔ اتے تشریف گھن آسن سئیں محبوب احمد محبوب، سئیں محبوب احمد محبوب۔ تیݙی ہوند دی حسرت ہر ویلے، تیݙی ہوند دی حسرت ہر ویلے بیمار دا دارو بݨدی ہے۔ مجبوری ہے نسے مل سڳدے، مجبوری ہے نسے مل سڳدے، دل تیں دلدار توں تڑدی ہے۔ روح راز دے مکتب وچ رہ کے پئی ساعت انسان دی ڳݨدی ہے۔ محبوب ماݨ دی زندگی ہے، پئی روز دے جھڑے جھڑدی ہے۔ توں سانول نور ہیں نیناں دا، تیں باجھ تارے ݙسدن۔ تیݙا ݙینہہ وی رات دے شانداں ہے، ݙینہہ نال ستارے ݙسدن۔ محبوب دے مر ڳئے اکھیاں وچ بے انت جگارے ݙسدن۔